Les identités remarquables. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. درس اليوم سوف يكون حول المتطابقات الهامة، يعني les identités remarquables. Donc les identités remarquables sont des égalités qui servent à simplifier, à développer ou à factoriser une expression algébrique. On a trois des identités remarquables: a plus b le tout au carré, a moins b au carré, a plus b fois a moins b. Donc اجيو معايا نشوفوا كيفاش حصلنا على chaque identité remarquable من هاد لي 3. نبداو بلا première a plus b le tout au carré. Donc a plus b au carré هي بحالاش بحال الا عندي a au carré او الا عندي x au carré. الا عندي x au carré شنو كيعطيني هو x fois x. Donc a plus b au carré هي a plus b fois a plus b. كيفاش ممكن نخرج هذه؟ كندير عمليه النشر a fois a plus a fois b. سالينا دابا من a غنمشيو ل b، غنديرو b fois a هي a b plus b fois b égale a fois a c'est a au carré plus a fois b c'est ab plus ab plus b fois b c'est b au carré. Donc a au carré ab plus ab il y a 2 ab plus b au carré. Donc حصلنا على a au carré plus 2ab plus b au carré انطلاقا من a plus b au carré. هي هاد la première a plus b au carré est égal à a au carré plus 2ab plus b au carré. ولكن في les exercices ما كنديروش هاد la démonstration كامله، كنخدموا ديريكتومون بهادي. انا غير وريتها لكم كيفاش كنلقاوها باش حتى الا نسيتي عليها في الامتحان تعرف منين تخرجها. نديرو دابا ان دونك اول تمرين تطبيقي على ليكزامبل الاول a plus b le tout au carré est égal à a au carré plus 2ab plus b au carré. ناخذ x plus 1 le tout au carré. شنو غنديرو هنا؟ خصني نحدد اولا فين هي a وفين هي b. عندي هذه هي a وعندي هذه هي b. دونك هذه هي a وهذه هي b. شنو كتقول لي لا ريغل؟ كنديرو a au carré يعني غندير x au carré plus 2 a b. غندير هاد 2 هادي غنحطها، a هي x نكتبها، b هي 1 نكتبها، بلوس عندي هنا b au carré. b شكون هي؟ قلنا هي 1، نديرو 1 au carré نحصل على الريزولتا في الاخر x au carré plus 2 fois 1 c'est 2 fois x plus 1. وهذه هي النتيجة اللي حصلنا عليها. اجيو نشوفوا دابا لا ديمونستراسيون ديال المتطابقة الهامة الثانية. دونك قلنا على ان a au carré هي شنو؟ هي a fois a. دونك هادي نعقلو عليها. اذا الا بغيت a moins b au carré شنو كندير؟ كندير a moins b fois a moins b. دونك كندير عملية النشر a fois a a fois b هي a b. دونك هنا ردوا معايا البال الاشاره ملي غندير a fois b يعني راه عندي هنايا a السيني ديالها بوزيتيف مع السيني ديال b نيجاتيف، داكشي علاش درت هنايا نيجاتيف. دونك غندير موان a b. بعد غادي نساليت من a غنمشي ل b، عندي موان b فوا a هي موان a b، ثم عندي موان b فوا موان b هي بلوس b b. b فوا b moins fois moins c'est plus, b fois b c'est bb. Donc a fois a c'est a au carré moins ab moins ab c'est moins 2ab plus b fois b c'est b au carré. وهذه هي المتطابقة هامة اللي كنبقاو نخدموا بها دائما. اوليو باش نديرو هاد لا ديمونستراسيون كاملة كنجيو ديريكتومون كنديرو a moins b au carré est égal à a au carré moins 2ab plus b au carré.
كيف قلنا هاد لا ديمونستراسيون درتها لكم غير باش تعرفوها اولا منين جات، ثانيا الا نسيتيها في الامتحان تكون عندك اون ميثود باش تلقاها بوحدك. داكوغ. لاحظوا معايا الفرق دابا ما بين المتطابقه الهامه الاولى والمتطابقه الهامه الثانيه. في المتطابقه الهامه الاولى كيكون عندي a بلس b. دونك هنا في الحل ديالها كندير a au carré بلس 2ab بلس b au carré. ملي كتكون عندي في الثانيه a موان b كنجي هنا كندير a au carré موان 2ab بلس b au carré. اذا هي نفس المتطابقه الهامه، الا حفظتها راه غادي نحفظ غير وحده فيهم. الفرق بيناتهم ان ملي كتكون عندي هنا بلس كندير هنا بلس، ملي كتكون عندي هنا موان كندير هنا موان. بيان سور هنا دائما كيكون بلس كيلكو سوا هنا بلس ولا موان. داكوغ. دونك نحفظها وإلا نسيتها نرجع لا ديمونستراسيون اللي خدمنا بها باش تعرفوا الفرق بيناتهم. نديرو دابا ابليكاسيون لا دوزيام ايدونتيتي remarquable. دونك a moins b le tout au carré. ناخذ ان اكزامبل ديال x moins 1 le tout au carré. اول حاجه كنحددوا a et b. دونك a هنايا عندنا هي x، b عندنا هنايا هي 1. بغيت ندير a au carré يعني غندير x au carré موان كندير موان 2 كنحط 2 كنضربها في a اللي هي x ثم كنضربها في b اللي هي 1 بلس b au carré اللي هي 1 au carré est égal à x au carré moins 2 fois 1 c'est 2 fois x plus 1. هذه هي النتيجة. Passons maintenant à la démonstration de la troisième identité remarquable. Donc, il a عندي a moins b fois a plus b كتعطيني ديريكتومون هي a au carré moins b au carré، ولكن غنديرو لا ديمونستراسيون كيف قلنا الا نسيتها في الامتحان نعرف كيفاش نخرجها بوحدي. دونك هنا كندير a fois a كتعطيني a fois a، عاوتاني كندير a fois b plus a fois b. من بعد كنساليت من a غنمشي ل b كندير موان b فوا a هي موان a b، ثم غندير موان b فوا b هي موان b فوا b. a fois a c'est a au carré, ab c'est a fois b c'est ab moins ab نكتبها pardon ab moins b fois b c'est b au carré. شنو غندير دابا؟ عندي عددان متقابلان مجموعهما هو 0 ab moins ab، بقات ليا a au carré moins b au carré. كنجي نكتبها ديريكتومون a au carré moins b au carré. هذه غير لا ديمونستراسيون كنعاود ناكد عليها، ولكن راه في لي زيكزارسيس ما كنكتبوش هادشي كامل، كنجيو ديريكتومون كنكتبو a moins b fois a plus b est égal à a au carré moins b au carré. نجيو دابا نديرو ان اكزامبل d'application. Par exemple, x moins 1 fois x plus 1. Donc هذه هي a وهذه هي b، عاوتاني هذه a وهذه b. فاش غنبغيو نخرجوها غادي نديرو ديريكتومون نطبقو المتطابقه هامه اللي هي a au carré moins b au carré، وغادي نجي a هي x غادي ندير x au carré moins b au carré اللي هي 1 au carré. هذه هي résultat. Maintenant, on va faire un exercice d'application pour approfondir. Donc, premier exemple, on a 2a plus 5 le tout au carré. إنا وحدة غادي نطبق في المتطابقات الهامة الثلاث. ديريكتومون كنجي نشوف هنايا واش عندي بلس ولا موان. إلا عندي بلس كنطبق المتطابقة الهامة الأولى، إلا عندي موان بحال ليكزامبل الثاني كندير المتطابقة الهامة الثانية. دونك شنو غندير هنايا؟ غندير a au carré. ردوا البال هنا بان a au carré ولات عندي هنا هي هاد العامل الاول كامل هو a au carré، غندير ليه a au carré. اذا غندير 2a le tout au carré plus 2 fois a fois b، يعني 2 fois 2a اللي هي a fois b اللي هي 5 plus b au carré ça veut dire 5 au carré.
ونجيو نخرجوها تو سامبلومون. غير ردوا البال هنايا حيت كاينين شي وحدين كيديروا 2 او كاري كيديروا الا او كاري وما كيديروهاش العامل لو فاكتور اللي كاين مع ا. دونك هنا حتى 2 حتى هي غتكون او كاري، هي 4 ا au carré plus 2 fois 2 c'est 4, 4 fois 5 c'est 20 fois A plus 5 au carré c'est 5 fois 5 c'est 25. Donc هذه هي résultat. نمشيو l'exemple الثاني. دونك عندنا 3x moins 2. اول حاجه كنديروها كنحددوا فينا هي A ديالنا، هذه هي A، هذه كامله هي A وهذه هي B. دونك فاش غنبغي نخرجها غادي نقول A au carré ça veut dire 3x au carré. عندي هنا موان، حتى هنا خصني ندير موان 2 fois A اللي هي 3x fois B اللي هي 2 plus B au carré ça veut dire 2 au carré. 3 au carré c'est 9 fois x au carré moins 2 fois 3 c'est 6, 6 fois 2 c'est 12, x plus 2 au carré c'est 4. هذه ثانية. Passons maintenant à la troisième identité remarquable. Donc on a 2x moins 1 facteur 2x plus 1. نحددوا a ديالنا، قلنا هذا العامل هذا كامل هو a وهذا كامل هو b. دونك اش كنديروا؟ تو سامبلومون كنديروا بحال في القاعده عندنا a au carré moins b au carré. دونك كنجي عندنا a au carré هي a هي 2x le tout au carré moins b au carré، b قلنا هي 1 دونك 1 au carré 2